اول هليو يمن شريف سرڪار جي سواري مديني شريف پهتي. مديني جا ماڻهو عاشق، مديني جا ماڻهو، مڪي جا ماڻهو ٿورا ڏکيا ٿي، طائف وارا اڃا ڊگها ٿي، مديني جي ماڻهو مٺڙا ماڻهو. سبحان الله، رب توهان کي نصيب ڪندو مدينو شريف. الحمدلله مون گناهگار کي خدا چار دفعا ٻچن سميت نصيب ڪيو آهي. انشاء الله هاڻي به عرض ڪندو آهيان مولا حياتي ۾ هڪڙو دفعو ديدار ڪري اچان، پوء جيڪڏهن حياتي آهي ته ٺيڪ آهي، جي وفات ٿئي ته به فقير کي قبول. مديني جا سائين مديني شريف ۾ پهتا، استقبال ڪيو ويو، وڏو سهڻي نموني سان يا رسول الله يا محمد جا نعرا لڳايا ويا. مديني جا ماڻهو آيا، قبلا اسان ڏي هلو، اسان ڏي هلو، اسان ڏي هلو، اسان ڏي هلو. وڏا عاشقا پروانا ۽ سائين ڪنهن جي دل نه ڏکائي. پاڻ فرمائن ٿا، هاڻي مان ڪنهن ڏي ڪونه ٿو هلان، هاڻي ڏاچي جي واڳ ڇڏيون ٿا، پوء جنهن جي دروازي تي ويهندي مان محمد ان جو مهمان. حق هجي سائين حق غيب دان نبي ايوب انصاري وٽ جنهن جي دروازي تي ڏاچي ويهي مان محمد ان جو مهمان. اسان تنهنجي گهر ۾ مرشد ايندو آ نه، سهڻا سيد قمبر وارا اچن، مشورن وارا سردار اچن، دلبر سائين اچن، باقراڻي وارا سائين اچن، سڄڻ سائين اچن، الله جي ولين مان ڪو به ولي اچي، نبي سائين جي حديث بيٺي آ، الشيخ في قومه ڪالنبي في امته، بخاري شريف جي حديث آ ته مديني جا سائين فرمائن ٿا، مان پنهنجي دنيا وارؤ ٻڌو، توهان وٽ مرشد ڪريم ائين آ جيئن مديني جو سائين پنهنجي امت ۾. ڪيڏو مرشد جو شان آ. سبحان الله الا انهن کي اڃا خضري حيات اسان جون به زندگيون خدا انهن کي. پوء سرڪار واڳ کولي ۽ جڏهن ڏاچي جو واڳ هلي پئي هلي پئي رستي ۾ مراد فقير به چانور جهليو بيٺو، لڪي فقير به ٽوها جهلي بيٺو، گاهه جو معنيٰ ڏاچي موڏي لڙي، طاهر فقير وري ٻيو ڪجهه پيو جهلي ته موڏي محبوب اچي. هنن سمجهيو ته هي ڪا سيتا واري ڏاچي آ، سمجهو ٿا نه ڀاء، سيتا واري ڏاچي آ لڙي پوندي، پر هن کي انهي عاشق جي ڳوڙهن تي نظر هئي جيڪو حضور جي عشق ۾. روئي رهيو هو. حضور جي عشق ۾ روئي رهيو هو. درود شريف پڙهي سهڻي حبيب. اللهم صل علي سيدنا مولانا محمد وعلي آل بيته اجمعين برحمتک يا ارحم الراحمين. ابا رڳو مراد فقير ٿو پڙهي توهان ڪونه ٿا پڙهو. اللهم صل علي. توهان کي شهباز شريف جهليو آ ڇا؟ سبحان الله. رسول الله. اي منهنجا سائين تنهنجي زلفن جو به رنگ ڪارو آ، منهنجا سائين تنهنجي زلفن جو به رنگ ڪارو آ، ساري قربان جي حرفن جو به رنگ ڪارو آ، منهنجا سائين تنهنجي زلفن جو به رنگ ڪارو آ. او حضرت محبوب عالم جا عاشقو پروانو، حضور جا شيدائيو، حضور جا پروانو، اي ميلاد ملهائڻ وارو، توهان کي لک لک مبارڪ آ، اڄ محبوب ڪريم جي دربار ۾ توهان جو ميلاد قبول پئجي ويو. آمين جو. حضور جو ميلاد قبول پئجي ويو. سرڪار مدينه اما آمنه سلام الله عليها جي بچي مديني جي تاجدار حسنين ڪريم جي نالي محمد سبحان الله ڏاچي جي وال کولي سڌو ان جاء تي بيٺي جتي حضرت ابو ايوب انصاري جو گهر هو ويهي سبحان الله. پاڻ فرمايائون، ايوب توکي مبارڪ آ، اڄ مان محمد تنهنجو مهمان. جنهن جي گهر مصطفيٰ مهمان ٿئي. سيتا ۾ ٽي ماڻهو اهڙا اٿو. جن کي محبوبن جي روبرو زيارت ڪرائي آهي. سبحان الله. سبحان الله. مون وٽ موجود جامع مسجد ۾ آيا، مون کي چيو سائين لعنت الله علي الڪاذبين، توهان کي قرآن جو واسطو مسجد ۾ ويٺا آهيو، سائين نالو نه هڪڙو توهان جا بابا سائين قادر بخش قاسمي رحمت الله عليه، ٻه ٻيا آهن، ذات تي ڏات ناهي، نالو نه کڻبو، اهي سيتا ۾ آهن، آهن به غريب، آهن به سادا مسڪين، ان کي مديني جي سائين پنهنجي گهر ويٺي زيارت نصيب ڪئي. توهان درود شريف پڙهندو نه، درود جي ڪثرت ڪندو ته مصطفيٰ جي زيارت نصيب ٿيندي. گهڻي ڪثرت ڪيو، گهڻي ڪثرت ڪيو. سائين فرمائن ٿا ڪثرت سان درود پڙهندا ڪيو، مان مصطفيٰ ان جو مهمان ٿيندو. ڇو جو محبوب جي حضور ۾ درود پڙهندا هو ته محبوب روضي عطر مان ٻڌندا هن، ڏسندا به هن. اسمع صلات آل محبتي وعارفهم، حضور فرمائن ٿا توهان جا درود مان ٻڌان به پيو، توهان کي سڃاڻان به ٿو. سرڪار معراج کان مٿي، توجه، معراج کان مٿي جنت ۾ سرڪار موجود ها، پوء جبريل کي فرمايو ته جبريل اهو پيرن جو کڙڪو آواز منهنجي ڪن تي اچي ٿو، اهو آواز ڪنهن جو آهي؟ قبلا توهان جي غلام حضرت بلال جي قدمن جو آواز آهي، جيڪو فجر جي آذان جي لاء وڃي رهيو آهي. ست زمينن، ست آسمانن کان هيٺ، محبوب ست آسمانن کان مٿي، پهريون آسمان، ٻيو آسمان، ٽيون آسمان، ست آسمان، سدره، لوح، قلم، محفوظ، عند سدرة المنتهيٰ، انتها جنت الماويٰ ۾ محبوب جبريل سان، جي حضرت بلال جي پيرن جو کڙڪو نبي جنت ۾ آسمان کان مٿي ٻڌي سگهي ٿو ته سيتا وارا تنهنجا درود و سلام مديني ۾ سائين ڇو نٿو ٻڌي؟ تون هتي درود پڙهه محبوب ٻڌي ٿو، سڃاڻي به ٿو.